Finish, come here, enjoy. Excuse me, I love you, جانے من۔ ہائی ویورز، چونے شما؟ شمے طبیعت وشیں؟ منی دعا ہمیشہ ہمیشیں کہ شما وش باتے، جوڑ باتے، خوش باتے۔ ویورز، ما مرچی گل بلوچ گراؤنڈ ءَ موجود آں۔ گل بلوچ گراؤنڈ ءَ یک مزنیں ایونٹ بیگیں، جو کہ شہید عبداللہ مراد فاؤنڈیشن اے اہتمام ءَ کنائینگیں۔ گل بلوچ گراؤنڈ ءَ یک مزنیں ایونٹ فٹبال ءِ آ اسٹارٹ بیتا۔ آئی ءِ مرچی فائنل میچ ءِ۔ من گو ایشی سیلیبریٹ ءَ بھی مرچی ما شمارا پیش داراں۔ ملیر ءِ پڑا، مہرانی درا، ارمان دلا، لیب و گوازی، شرط و بازی، دل مئے رازی، بچکند سنگت گوں مہر و محبت۔ گل بلوچ ءِ میدانا، بیائے، بیائے کندانا۔ گل بلوچ ءِ میدانا، بیائے، بیائے کندانا۔ گل بلوچ ءِ میدانا، بیائے، بیائے کندانا۔ صدیق میتگ گل بلوچ گراؤنڈ ءِ رونقا بھی پیش داراں۔ اور آئی ءِ ساتھ ساتھ ما شمارا یک انچیں انٹرٹین مردمے پیش داراں جو وتی کسانیں بزنسے کنگیں ہمے گراؤنڈا۔ Sir, I am intermediate and BSc part one and no my job. I only my any small business every day. درو بلوچی اردو گوشے۔ چولے والا چولے۔ دیوا چکی چاری، چشمہ والا چاری، اما بیر بل گوشہ داری، انچو وش ریمبو چولا۔ چناوارا مسالہ بارا، رشیدہ کے پٹوارا، نوری کے بیوارا، جلال چانڈیو وارا، عرس چانڈیو با، چولا واخلا، چولا واخلا ڈیری مزیدار، بی بی شیرین، جڑ گل چولا واخلے، راشا چولا واخلا گلمبا، دیگه انگریزی۔ Come on everybody, please come here, enjoy. Anyway, tomorrow Sunday, my holiday. Please, only my request and my business timing, sir. Please come here, enjoy. Excuse me, I love you, جانے من۔ آج کا یہ شاندار گرینڈ فائنل میچ شفیع ماؤنٹین، جس کے مد مقابل ہوگا آل برادرز۔ دیوار میرے گل بلوچ کے میدان میں کھیل امن ہے، کھیلتے رہو ہار جیت کوئی بات نہیں، جیتنے کا لطف تو باری ہے، انسانوں کے احترام کریں، اسپورٹس کو آئیں عام کریں، ایک رنگ ہے خوشبو۔ کی مد مقابل آل برادرز، جو آپ سے تھوڑی دیر بعد شروع ہوگا اس ایونٹ کا شاندار گرینڈ فائنل میچ۔ ویورز، نی ما شمارا ہما ٹیم یک جھلکے پیش داراں، فائنل تک رسائی کتگی اور فائنل تک اتکا۔ اپنی نشستوں پر بیٹھ جائیں۔ شائقین فٹبال سے دستبندی۔ ہاں مسلم جان، تو چے گوشے ایونٹ ءِ باریگا جو مئے وتی گراؤنڈ، گل بلوچ گراؤنڈ ءَ بئیگیں، مرچی آئی ءِ فائنل ایں؟ السلام علیکم، سجناں چہ پہلا ما مبارک پیش کناں کہ شہید عبداللہ مراد فاؤنڈیشن ءَ کامران عبداللہ مراد ءَ مزن ایونٹ ءِ فائنل، مطلب اسی کہ اے اگر فائنل تو چارے گڑا فیفا لیول ءِ فائنل بئیگیں مئے گراؤنڈ ءَ، گل بلوچ فٹبال اسٹیڈیم نام ہے۔ ملیر ءِ گراؤنڈ ہے، تو ادا گراؤنڈ ہے، تو کیمرہ اگر آ اسکرین سرا کنے گڑا پورا کراچی تو منا پورا پاکستان توکا اے وڑے اسکرین، اے وڑے فائنل انگا تک نہ بیتا۔ امید کنے کہ فائنل وش بی اور ویورز، تو مانی انچی شخصیت ءِ کرا اتکگاں جو بیسٹ پلیئر ہیں پورے ملیر ءِ، اور مرچی آئی ٹیم اتکا فائنل ءَ تک رستا۔ نعمان جان ءِ گوما ما شمئے یک گپو، کسانیں گپو ترانگے کنائیناں۔ نعمان جان، سجنا چہ پہلا ترا باز باز مبارک بہ بی کہ تئی ٹیم باز کوشش ءَ چہ رند، باز محنت ءَ چہ رند فائنل ءَ اتکا، ترا چے فیل بیگیں، چے محسوس بیگیں؟ سجنا چہ پہلا السلام علیکم، تئی باز باز منتوار ہاں۔ منی کمو گٹ سرا صحیح نہیں نا۔ بالکل۔ باقی خیر مبارک۔ اور ما ہمیں فیل کریں گو، ماشاءاللہ، یہ گراؤنڈ ہمیں سیکنڈ ٹائم پہلے، پہلا بھی ما اتکگی، آ ٹائم ما ہار داتی۔ بالکل۔ سیزن پہلا سیزن 1 ءَ بھی شما فائنل اتکا بیتگے۔ انی سیزن 2 ہے، انشاءاللہ امید ہے کہ ما شے کہ ادا چہ ما ٹرافی بہ بریں، انشاءاللہ۔ Best of luck, best of luck. ویورز، نی ما شمارا یک انچیں پلیئراں گوں ملائیناں جو آئی ٹیم بھی فائنل ءَ اتکا۔ موسیٰ جان آل برادرز ءِ باز بہترین پلیئر ایں۔ سجنا چہ پہلا موسیٰ جان ترا باز باز مبارک بہ بی۔ کہ اندر آ جائیں۔ تئی ٹیم فائنل ءَ۔ مانا تو باز خوشی بیگیں کہ ملیر ءِ توکا مئے وتی علاقہ ءِ ما اودا فائنل ءَ اتکگے۔ منتوار۔ اور ما ہمے گوشگ لوٹاں کہ ماشاءاللہ جو اے ٹائم آرگنائزر ہمیشہ ٹورنامنٹ آرگنائز بکناں تاکہ ملیر ءِ فٹبال ءِ شوق بھی بڑی اور مئے کدا نوکیں نوکیں جو جونیئر چکاں اے چیزا گنداں تو آئینی بھی دل ہستے فٹبال ءِ نیمگا آئے گوشیت۔ منتوار۔ فٹبال اسپورٹ انچی چیزیں مارا باز تمام منشیات وغیرہ اے چیزاں چے بچینی اور ما باز خوشی ہے کہ کامران عبداللہ مراد اور طارق آئی پورا گروپ کہ اے پیمیں ہستے ٹورنامنٹ پروگرام آرگنائز کنتے اور انشاءاللہ امید ہے اشاں چے اے آئندہ دیما بھی اے پیمیں کار کنا۔ باقی فٹبال ءِ حوالے ءَ چے لیاری ءِ جو شفیع محمد نا بھی شریں ٹیم ہے اور ملیر آل برادرز آئی ءَ بھی تمام مردم زانا۔ بالکل۔ باز شریں میچ مرچی بیتے، عوام چارگا باز شریں میچ ملتے اور انشاءاللہ ما بھی پر امید ہے اتکگے انشاءاللہ باقی ہرچی بھی میچ ہے انشاءاللہ۔ راشد بھائی۔ انشاءاللہ۔ گل بلوچ میدانا، بیائے بیائے کندانا۔ گل بلوچ میدانا، بیائے بیائے کندانا۔ گل بلوچ میدانا، بیائے بیائے کندانا۔ شہید میتگ یاداں گیجگ، مہر وانگی، ذاکر کانگی، قائد اعظم چیمپئن ٹرافی، گولاں شاپی، صدیق میتگ، عبداللہ مراد، تئی گپ یاد، کرن آباد، ملیر آباد، مرچی اواراں دوست و سیاد، دوست و سیاد۔ لیب مارا یکجا کاں، صوبہ میگا بیگا کاں، زند ودا۔ کی خوبصورت سی جرسی سیٹ آل برادرز کے کیپٹن کو جرسی سیٹ وصول کرتے ہوئے آج کے اس شاندار گرینڈ فائنل کے لیے۔ سالانا نیست فرق، اللہ زانت، کفر و شرک اللہ زانت، ما و باز مشکولاں۔ فٹبال گراؤنڈ پر فٹبال کے فروغ کے لیے ہوتے رہیں گے اور آپ دیکھ سکتے ہیں یہ ٹرافی کی اوپننگ چیئرمین شہید عبداللہ مراد فاؤنڈیشن جناب کامران عبداللہ مراد کرتے ہوئے، جو شائقین کو نظر نہیں آ رہا، وہ اسکرین پہ براہ راست دیکھ سکتے ہیں اور زوردار تالیاں ہونی چاہیے اس ٹرافی کی اوپننگ پہ۔ جان ہے ملیر کی یہ شان ہے، عبداللہ مراد کی خواہش ہے، ہر سو یہ ستائش ہے، سدھی کوٹ کے یار میرے ہنستے لکھتے دیوار میرے، گل بلوچ کے میدان میں کھیل امن ہے، کھیلتے رہو ہار جیت کوئی بات نہیں، جیتنے کا لطف تو باری ہے، انسانوں کے احترام کریں، اسپورٹس کو آئیں عام کریں، ایک رنگ ہے خوشبو خوشیوں کا، یہ خواب ہے اپنا صدیوں کا، ٹرافی کوئی لے جائے، دل گیت وفا کا کہہ جائے۔ کیپٹن، خیر بی بی۔ کیپٹن، مزہ آئیں گے؟ خیر محبت، گل بلوچ میدانا، بیائے بیائے کندانا۔ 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 شہید میتگ یاداں گیجگ، مہر وانگی، ذاکر کانگی، قائد اعظم چیمپئن ٹرافی، گولاں شاپی، صدیق میتگ، عبداللہ مراد، تئی گپ یاد، کرن آباد، ملیر آباد، مرچی اواراں دوست و سیاد، دوست و سیاد۔ ودار کن ہائے ہائے، سٹی توار کن۔ گل بلوچ میدان، بیائے بیائے کندانا۔ گل بلوچ میدان، بیائے بیائے کندانا۔ روکے ہمیں کس میں ہے دم، فٹبال کی پہچان ہم۔ روکے ہمیں کس میں ہے دم، فٹبال کی پہچان ہم۔ روکے ہمیں کس میں ہے دم۔ تو ویورز، نی ما شمارا بازیں کلپے پیش داشت۔ صدیق گوٹ گل بلوچ ءِ رونق شمارا ما پیش داشت۔ نی میچ کنٹینیو بیگیں، چلگیں۔ نی ما چاریں کہ فائنل ءَ کئے ون کاں، آئی سیلیبریٹ ءَ بھی ما شمارا پیش داراں۔ اکرم خان، فتح بلوچ، شاہد تاج، رفیق بلوچ، اکرم خان، فتح بلوچ، شاہد تاج، رفیق بلوچ۔ آگے بڑھیں گے یہ قدم، فٹ بال کی پہچان ہم۔ آگے بڑھیں گے یہ Thank you so much. Like and subscribe, ہاں؟ ویورز، شما گندگے اے رونقا گل بلوچ گراؤنڈ ءَ۔ من دیمترا بھی شمارا پیدارا۔ منی چاہنے والا ادا بھی باز آں کہ بیا مئے ویڈیو بنائیں۔ Thank you so much، شما آواز وا اشکو۔ اسپورٹس کو آئیں عام کریں، ایک رنگ ہے خوشبو خوشیوں کا، یہ خواب ہے اپنا صدیوں کا، ٹرافی کوئی لے جائے، دل گیت وفا کا کہہ جائے۔ نظارہ، نظارہ اور کنارہ، موسم بہار، جانورانی ڈگار، کوہانی لوار، درچکانی سہارا۔ آ گیا، آ گیا۔ یار، کمبے لگے۔ بسکٹ یار، بسکٹ۔ موسیٰ جان، ترا باز باز مبارک بہ بی۔ شما کجا؟ تو ویورز، آل برادرز ءَ ون کو دو گول ءَ چہ۔ نی ما شمے آل برادرز ءِ خوشی ءَ، آل برادرز ءِ سیلیبریٹ شمارا پہ دارانے۔ آل برادرز ءِ خوشی ءَ، آل برادرز ءِ ما سیلیبریٹ شمارا پہ داراں۔ ریکا، ریکا۔ پارٹی وہ سب یہاں موجود ہے۔ تقسیم ہمارے مہمان خصوصی کو یہاں آنے میں دشواری ہوگی، وہ بھی ہمارے ناظرین تشریف لے آئیں۔ بیسٹ ٹورنامنٹ آف ٹیم، توجہ فرمائیے۔ Thank you. تو ویورز، شما دیت صدیق میتگ ءِ گل بلوچ گراؤنڈ ءِ رونق، ماشاءاللہ باز شریں فائنلے بیت۔ شما پشتا دیت، آل برادرز ءَ ون کو، سیلیبریٹ بھی وتی کتی۔ نی ریکا طرفا چے شما وتی باز خیال بکنے، حد ءَ چے زیادہ خیال بکنے۔ وش باتے، جوڑ باتے، اللہ حافظ، بائے۔ اور یہ جو بچے ہمارے کامران، ترا سجنا چے پہلا باز باز مراد بات، باز باز مبارک بی بی، شاندار فائنل تئی کامیاب بیتا، تو چے گوشگ لوٹے اے بابتا؟ مرچی جو پروگرام ہے، مردمانی جو رسپانس ہے یا تو مبارکباد پیش کنگ ءَ، ایشی پشتا ہستیں مئے یک پوریں ٹیم ءِ محنت ہے، جدوجہد ہے، آیانی شپ روچ ہے، کمبائن سرا سرکپگ، لائنگ ایر کنگ، لائٹانی جو کہ باز وزنی بیتگ اور وائرنگ جالے، 2 ماہ محنت ءَ چہ رند اے رزلٹ ءَ تو گندگ ءَ بچکانی محنت ءَ دوستانی۔ زبردست۔ ٹیکنیشین ٹیم بیتا، انیس ہیں، بلال ہیں، یاسین ہیں، طارق دوست ہیں، شاہو ہیں، دیگہ بچکاں درستاں جو محنت کتا، خاص طور پہ ڈی ایم سی کورنگی لفٹر داتا مارا اے شاندار شپ ءِ نائٹ کنگ ءِ واسطہ پروگرام ہے۔ تو ہمے بچکانی محنت ہے، ایشی پشتا آیانی لگن ہے، آیانی نیک نیتی ہے کہ مرچی تو اے رزلٹ ءَ پروگرام گندگ ءَ۔ باز زبردست۔ بھائی کامران جان، من اے گوشگ لوٹاں کہ انیگیں نسلاں جو آیاں اے ڈولیں گراؤنڈ ملتا، تو چے گوشے بابتا؟ جو میتگ ہے صدیق گوٹھ، پیرک ءِ نام ہے منی۔ ما یک کسانیں میتگے، لیکن ایشی کہ خوش قسمتیں میتگے کہ مارا چوشیں گراؤنڈ ہے استے۔ بالکل۔ مارا کمیونٹی ہال ہے، مارا باز دو منزل ہے، مارا اسکول ہے۔ بالکل۔ ما امید داراں ہمے نوجواناں کو کہ اے سمے چیزاں ایشاں بسنبھالے، اے سمے آیوکیں مئے جو چک ہیں آیانی کارا کایاں، ایشاں وتی دستاں کو بسنبھالے، وتی مات ءِ پیما ایشاں بسنبھالے۔